مان ته مڙس ماڻهو، ها مان مڙس ماڻهو. گهڻا ڇوڪرا هيا گهٽيء ۾؟ ادا ڌاڙيل هيا چار پنج مون کي ڏسي سڀ ڀڄي ويا. مان ڪاڏي وڃان مون کي ته خبر ئي ناهي. هتان کان 4 ڪلوميٽر پري جڏهن ڳوٺ ۾ ٻار روئندو آهي ته ماء چوندي آهي. تمي به ڪتي جا پٽ! هن ڳورپٽ مهانڊي کي سڏ ڪيومانو نه ته ڪن ۾ چڪ هڻي بيهي رهندو ۽ تيسيتائين چڪ نه ڇڏيندو جيستائين ڪارو گڏهه هينگ نه ڪري. سهڻي، اهو ڊائلاگ ته منهنجو هو. مون چئي ڀلو، جو چوندي تون اهي ڊائلاگ، مان مري ناهيان وئي. اري ادا ڌاڙيل، ادا ڌاڙيل، هاڻي مان نه چيو مون کي دير ٿي ٿئي، مون کي ته خبر ئي ناهي. چپ ڪري ويهه، نچان مان. توکي نچڻ ئي لڳي پئي آ. ها ادي راڻي ڇو نه، پوء ادا ڌاڙيل چوندو ته جيستائين تنهنجا پير هلندا تيستائين منهنجو ساهه هلندو، مون کي ته خبر ئي ناهي. اڙي اهو ڊائلاگ اڃا پري آ ڇوري، ايڏي تڪڙ ڇا جي اٿئي؟ خاموش! اڙي او سانڊا! اڙي او سانڊا! ڪهڙا ڪهڙا سردار مون کي ڇو ماري؟ توکي ڇو ماريم؟ اڙي وچ سين ۾ ستو پيو هئين. ها ميوزڪ ڪير وڄائي؟ تنهنجو پيء وڄائيندو؟ سردار منهنجا ڊائلاگ ئي ڪونه ها نه ننڊ اچي وئي. ننڊ اچي وئي. هي ميوزڪ ڪيئن وڄائيندو ڄٽ جا پٽ؟ هي وات سان وڄائيندو وات سان. ائين وڄائيندو ڍن ڍن ڇڪ ڇڪ ڍن ڍن ڇڪ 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 ڍن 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 ڇڪ ڇڪ ڇڪ. هاڻي مان ڊائلاگ شروع ڪيان؟ ميوزڪ شروع ڪر. يس سر. ڍن ڍن ڇڪ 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 ڍن ڍن ڇڪ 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 ڍن ڍن ڇڪ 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 ڇڪ. چپ! ايترو ڇڪبو آ؟ ڊڄي پئي ته اسان جو ئي رٻڙ تي گذارو آ. اڄڪلهه اڳٺ جو دور ئي ناهي ڪو. ڇني وجهيس ته تون ٻه دفعا ڇڪ ڇڪ چئي، تون ٽي دفعا ڇو چئين ڙي؟ اڙي او نڀاڳا عاشق، جلدي جلدي چئو نه پنهنجا ڊائلاگ، منهنجون ٻانهون ٿڪجي پيون آهن. مس مس ته تون اسان جي هٿ ۾ آئي آهين. توسان اهڙو حشر ڪبو، سڄي زندگي ياد ڪندينء. پهرين پهرين توکي مٿي ۾ ڏنڊو هڻبو. مٿو تنهنجو ٻه اڌ ٿي پوندو، ڪيئن ڪري پوندينء. پوء ويهي توکي دولهه وانگر ڪٽبو. پوء اهڙو ڪٽبو، اهڙو ڪٽبو، دنيا کي خبر پئي. هي تون منهنجا هٿ ڇوڙ، مان ٿي توکي وڄائي ڏيکاريان ته دهل ڪيئن وڄندو آ. ڪونه کوليندس هٿ. عاشق! معشوق! او منهنجو مطلب آ پري. مان چوانء ٿي شرافت سان اچي منهنجا هٿ کول. ڪونه کوليندس. نه کوليندين تون منهنجا هٿ؟ نه کوليندس. هيڏي ته اچ. تون مون کي ٻڌندين ها؟ ڇڏيس ڪنهن ڇڏايس؟ مون تي ظلم ڪندين ها؟ تون مون کي ماريندين ها؟ ادي وتي ادي وتي وتي. اباڙي. ڇاتي کڻي رانڀٽ لاٿا اٿئي صبح صبح. شرم نٿو اچي گهٽ ۾ گهٽ ننڊ ۾ ته مون مسڪين کي ڇڏ نه ها ننڊ ۾ به پادر ٻڌي هڻي ننڊ ۾ ماڻهو سڪون ڪندو آ سڪون وڃائي ڇڏيا اٿئي ٻڌائين ٿو اتي خواب ۾ ته به ڇوڙايو وري مون کي مارين ٿي تو مان وڏو ڦاٿو آ مان. اهي تنهنجا خواب نه خواب ئي رهجي ويندا نه تون مون کي خواب ۾ ٿو ماري سگهين نه جاڳ ۾ ڇو جو مان راڻي آهيان راڻي. ٽائيم ڏٺو اٿئي ڇا ٿو ٿئي؟ هن مهل تائين مان صبح جي چانهه ناهي پيتي، نه مان ڪو ناشتو ڪيو آ ۽ گهر ۾ ته ڪجهه آهي ئي ڪونه. مان ته اندر ٻوڙ پيو کاوان نه. ڳالهه ته ساڳي آ، مان ستو پيو هوس، توهان جاڳو پيا، توهان به بک تي، مان به بک تي، ڇا ڪيان باقي؟ عاشق مان توکي وات هڻڻ لاء ناهي چيو، اٿ وڃي سامان وٺي آ. ڪيان ٿو نه پر گهٽ ۾ گهٽ ڇڏ ٻه ٽي منٽ ٻوٿ ٻوٿ ڌوئان، ليول وجهان، ڪپڙا مٽايان، پوء ته وڃان نه. تون منهن ڌوئين يا نه ڌوئين، ڪپڙا مٽائين يا نه مٽائين، ان سان توتي ڪو فرق ئي نه پوندو آ نه. جهڙو تون آهين اوڙو ئي نظر ايندين. تنهنجي لاء ساڳيو آهان، دنيا کان پڇ ته عاشق آهي ڇا، پر هتي منهنجو قدر ئي ناهي، بس وڃان ٿو. تڪڙو ٿي نه. بوٽ ته پايان. وئي. ڪار ٿي سينگارجي نه هتي، آهستي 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 آهستي. راڻي وئي آ مري، هي مون کي خواب ۾ ماريندو، هي مون کي ماريندو. سمجهو بادشاهه، اهو ڀلا ڪيئن؟ مان هڪ شهڪار فلم ٺاهي رهيو آهيان ۽ تون انهي فلم جو هيرو آهين، هيرو. سمجهه ته تون بادشاهه آهين، بادشاهه. ڪهڙي فلم ٿا ٺاهيو مسٽر ڊونڪي ڊائريڪٽر صاحب؟ مان پنهنجي زندگيء جي يادگار فلم ٺاهي رهيو آهيان. نالو آهي انارڪلي. مان ته مڙس ماڻهو، ها مان مڙس ماڻهو. مان ته مڙس ماڻهو، ها مان مڙس ماڻهو. هلڙي زندگي عاشق کي اهڙا بار کڻايا اٿئي جو کڄن به ڪونه ٿا. زور ڏئي ڏئي مان ساڻو ٿي پيو آهيان. هي وڻ زمين مان نڪري ئي نٿو. اهڙي قسمت. مولا! تون ته وڏو غفور رحيم آهين، دنيا کي پيو هلائين. هن عاشق توکي ڪيڏيون منتون ڪيون ته مولا منهنجا به ڪي نصيب کول، ڪي ڀاڳ ٿين منهنجا، دنيا کي خبر پئي ته مان به عاشق آهان. هو عاشق مجبور آ. مان عاشق مجبور نه ٿيندس مولا تنهنجي ڪرم ڪرين نه ته مان صرف عاشق ٿيان مجبور صرف نه ٿيان. عاشق مجبور ٿيو ته پوء ته نقصان ئي نقصان آهن نه. او الله سائين ڪر قرب مون تي او مولا سائين. واهه پٽ هي پاڻ کي پوڄا سمجهو ڏي. واهه اهو ڇا آهي؟ ته چهرو واهه واهه جنهن جي ڳولا هئي اهو ملي ويو. واهه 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 واهه. اڳي بريڪ کڻي مونکي ٻڌاء ته. بريڪ پوء لڳندي. آهين ڪهڙي بلا خبر ته پئي. واهه پوڄا جڏهن مان چڙي پوندو سين. اڙي فريم نه ڦاڙ. واهه مون ڪڏهن پنو ڪونه ڦاڙيو آ. مون ڪڏهن ڪاڳر ڪونه ڦاڙيو آ. آهي ڇا؟ اڙي اها ئي آهي. هن ڄٽ مان ڦاسي آسي. اڙي نئون هي ڇا؟ اڃا روان ٿو ٿي جا مار پوي آهي. ته چهرو. او انهي چهري جي ڳولا هئي. او انهي چهري جي ڳولا هئي. واه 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 واه. او فريم ۾ فٽ ها. فٽ فٽ ٿي ويو نه؟ فٽ ٿي ويو نه؟ بريڪ بريڪ بريڪ. هاڻي ٻڌاء ڪير مڙس آهين؟ اڙي توکي خبر ناهي ته مان ڪير آهيان؟ نه مون کي خبر ناهي تون صدر ٽرمپ آهين، هٽلر آهين، ٽوني بليئر آهين يا اسرائيل جو صدر نيتن ياهو آهين. مان انهن کان وڌيڪ آهيان. ٽرمپ ۽ اهو هٽلر اهي منهنجي لاء ڪجهه به ناهي. اڄ جيڪا وڏي بلا ٿي لڳي اٿئي، پوء ڀلا آهين ڪهڙي بلا؟ مان ڊائريڪٽر ڊونڪي آهيان. ائين ئي سمجهه مون وٽ بادشاهه پيدا ٿيو آهي، بادشاهه. مون کي به بادشاهه ٺاهه ڀلا. ها ها بلڪل، سمجهه ته تون منهنجي فلم جو بادشاهه ٿئين، بادشاهه. فلم جو بادشاهه؟ اهو ڀلا ڪيئن؟ مان هڪ شهڪار فلم ٺاهي رهيو آهيان ۽ تون انهي فلم جو هيرو آهين، هيرو. سمجهه ته تون بادشاهه آهين، بادشاهه. ڪهڙي فلم ٿا ٺاهيو مسٽر ڊونڪي ڊائريڪٽر صاحب؟ مان پنهنجي زندگيء جي يادگار فلم ٺاهي رهيو آهيان. نالو آهي انارڪلي. انارڪلي؟ مان ڇا هوندس ان فلم ۾؟ اڙي تون ئي ته ان فلم جو شهزادو سليم هوندين. مان شهزادو سليم؟ ها. مان شهزادو سليم؟ ها شهزادو سليم. واهه سائين واهه. ٻڌ شهزادو سليم ته مان ٿيس، انارڪلي ڪاٿي آ؟ انارڪلي، تنهنجي انارڪلي دنيا جي حسين ڇوڪري هوندي. اي واهه ڊائريڪٽر ڍونڪي، دل چئي ٿي ته تنهنجي ٽڪر تي چميون ڏيان يا ٽوپي لاهي نئين ٽوپي وٺي ڏيانء. چوان ٿو ته اهي ئي ڪپڙا بج بج ڦاڙي نئون وڳو وٺي ڏيانء. مان چوان ٿو بوٽ بوٽ لاهي ۽ نئون بوٽ وٺي ڏيانء. بس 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 مون کي انهن شين جي ضرورت ناهي. بس هاڻي تون فلم جي تياري ڪر. جلدي شوٽنگ شروع ڪنداسين. ڊائريڪٽر ڌمڪي صاحب تون پريشان نه ٿي، تون فڪر ڇڏي ڏي هاڻي. اڄ کان پوء مان پاڻ کي پاڻ ئي سمجهندس. مان شهزادو سليم آهيان. ريهرسل شروع ٿي وئي. شهزادو سليم آهيان. شهزادو سليم آهيان. هاڻي هيئن ڪر. ها هي منهنجو ڪارڊ اٿو. هن تي مون کي ڪال ڪجانء ۽ مون سان ضرور ملجانء. بلڪل. ٺيڪ آهي. تون ئي آهين منهنجو شهزادو سليم. مهرباني مهرباني مولا اڄ الله توکان ٻيو ڪجهه گهران ها اهو به ٿي وڃي ها. مان ته سوچيو هو منهنجي قسمت بدلجي، هاڻ ته منهنجي قسمت بدلجي ئي بدلجي. مان شهزادو سليم آهيان. ڪارڊ آ، گل هجي هتي، گل. مان شهزادو سليم آهيان. هن مهل ئي ريهرسل شروع ڪرائي ڏيان، هلبو ڪيئن؟ شهزادو سليم، شهزادو سليم، انارڪلي ڪٿي هي؟ يار اڄ گهر ته ڪيڏو وڻي ٿو. سو هن مهل گهر ڇو ٿو وڃين؟ اهڙي ڪهڙي ڳالهه ٿي وئي آ هاڻي؟ اڙي چري ڇوڪري، اهو ان جي ڪري جو هينئر گهر ۾ ٻئي برايون ڪونهن. برايون؟ ڪهڙيون برايون؟ مون کي ته خبر ئي ناهي. اڙي موڳي، مان ان برائي ادا عاشق ۽ ادي راڻي جي ڳالهه ٿو ڪيانء. اڇا ته ادا عاشق ۽ ادي راڻي اهي ٻئي برايون آهن، مون کي ته خبر ئي ناهي. توکي پنهنجي خبر آهي ته تون نڀاڳي آن يا سڀاڳي آن؟ مان نه نڀاڳي آهيان نه سڀاڳي، مان ته سونهن آهيان سونهن. اڙي هاڻي ڇڏيو، ڊيگهه گهڻي نه ڪيو. هاڻي اهو مون کي ٻڌايو توهان ٻنهين مان چانهه ڪير ٿو ٺاهي هٿ مٿي ڪري؟ اڙي ادا تون به چريو آهين، ائين نه چئه ته چانهه ڪير ٺاهيندو، ائين چئه ته چانهه ڪير پيئندو اهو هٿ مٿي ڪري. ڏٺي ادا، چانهه پيئڻ لاء سڀ ڪو هٿ مٿي ٿو ڪري، باقي ٺاهڻ لاء ڀورو ٿو چڙهي. مان ته ننڍڙي آهيان نه، مان چانهه ڪيئن ٺاهيندم، مون کي ته خبر ئي ناهي. ها سائين، تون ته ننڍڙي آهين، هينئر ڄائي آهين. نه نه ادا، هيء ته اڃا ڄمي ئي ڪونهي. ڪيئن ادي، صحيح چيم نه؟ ها ادا، تون صفا صحيح ٿو چوين. مان ته اڃا ڄائي به نه آهيان، مان ته وزيٽنگ تي آئي آهيان، مون کي ته خبر ئي ناهي. جيڪڏهن تون ڄمي ئي ڪونهين نه ته پوء تنهنجي چانهه به ڪينسل. هيء چانهه فقط ان لاء جيڪي ڄمي چڪا آهن. شال واهه جي ڳالهه ڪئي. ڊائريڪٽر ڊانڪي، تون مون کي رڳو اهو ٻڌاء ته اها فلم ڪڏهن ٿي ٺهي، ڪاٿي ٿي ٺهي ته جيئن مان اچي اتي پهچان ۽ پنهنجي شهزادي سليم سان ملان. هي گهر تنهنجو آ. نه باقي تنهنجي پيء جو آ. منهنجو مطلب آ ته پوء لوڪيشن ملي وئي. ڇا مطلب؟ مان ته مڙس ماڻهو، ها مان مڙس ماڻهو. مان ته مڙس ماڻهو، ها مان مڙس ماڻهو. اڙي عاشق، واه واه اڄ ته ڏاڍو خوش آهين، خير ته آهي؟ ڪير عاشق، ڪنهن جو عاشق، ڪهڙو عاشق، مان ته عاشق بلڪل ئي ناهيان. اڙي عاشق کي عاشق نه چوان ته پوء ڇا چوان؟ معشوق؟ اڙي نه مان عاشق آهيان نه معشوق، مان ته شهزادو سليم آهيان، شهزادو سليم. ها سائين، تون شهزادو سليم آهين ته پوء آئون بادشاهه اڪبر آهيان. ته ڳالهه ته ٻڌ، جڏهن جڏهن مان شهزادو سليم ٿو ٿيان، تون منهنجي پيء ٿيڻ جي ڪوشش ٿو ڪرين. جيڪڏهن مان اڪبر بادشاهه هجان ها ته پوء؟ پوء مان وري ان جو پيء. خبر اٿئي ان جو پيء جو نالو ڇا آهي؟ کبڙ خان. ٿيندي کبڙ؟ نه پوء ڇڏ. ڪجهه به نامعقول. توکي عقل ئي ڪونهي ڪو. تڪڙو تڪڙو ڪنهن جي پيء ٿيڻ جي ڪوشش ٿو ڪرين. پنهنجو پٽ پيدا ڪر، انهي کي چئجانء مان تنهنجو پيء آهيان. مان ڪجهه به آهي، مان شهزادو سليم آهيان. ها سائين، مون مڃيو، تون شهزادو سليم آهين. ڀلا اهو ته ٻڌاء ته واري انارڪلي ڪٿي آهي؟ جڏهن شهزادو سليم ڌرتي تي اچي ويو آهي ته انارڪلي به ڪٿي نه ڪٿي ضرور هوندي. هوندي؟ ٻڌ اها پيدا به ٿي آهي يا نه؟ پيدا ٿي به هوندي ۽ وڌي وڻ ٿي وئي هوندي. ڇو ته شهزادو سليم ڌرتيء تي وتي ٿو ڦرندو ته انارڪلي به هن جي شوق ۾ پريشان هوندي ته ڪيڏي مهل ملانس. ها سائين، هنن جڏهن اچي توکي ڏٺو ۽ هن کي خبر پوندي ته هن جي خوابن جو شهزادو تون آهين، هن ئي ته دل خودڪشي ڪرڻ تي چوندي. خودڪشي ڇو ڪندي؟ ايترو ويلهان مان. نه نه تون سهڻو آهين، آئون هن جي ڳالهه ٿو ڪيان متان هوء بڇڙي هجي. غلط، نامعقول، بيوقوف، جڏهن شهزادو سليم هيترو سهڻو آهي ته انارڪلي به ڏاڍي خوبصورت هوندي. ڀلا جي وڌيڪ نه هوندي ته مون جهڙي ته هوندي گهٽ ۾ گهٽ. ها سائين جڏهن تو جهڙي هوندي نه ته پوء خير آ. مون کي تنهنجي ڳالهه سمجهه ۾ نٿي اچي يار. تنهنجو دوست شهزادو سليم ٿيڻ جي ڪوشش ٿو ڪري ۽ تون اسان کي ٽوڪي ٿو ڪرين. بيوقوف، ڊائريڪٽر رڳو هڪڙو دفعو مون کي ملي، پنهنجي فلم شروع ڪري. مان شهزادو سليم ملڪان ملڪ مشهور هوندس، يا آلي ووڊ يا بالي ووڊ يا لالي ووڊ يا سالي ووڊ، اهي ووڊ ئي ووڊ هوندي. ۽ شهزادو سليم هوندو. ها سائين تون ته مشهور ٿيندين سڀني ووڊن ۾ پر هو جيڪو ڊائريڪٽر آهي نه انهن سڀني ووڊن ۾ اهڙو ته ذليل ٿيندو جو ڪنهن کي منهن ڏيکارڻ جي قابل به ڪونه رهندو. هاڻي هڪڙي ڳالهه ٻڌاء تون منهنجو دوست گهٽ دشمن وڌيڪ ٿو لڳين. جڏهن تنهنجو دوست ترقي ٿو ڪري ته تون هن کي ٽوڪين ٿو، ساڙ ٿو ڪرين ساڙ. اڙي نه نه آئون خوش آهيان. اڙي توکي خبر ئي ڪونهي ته آئون دل ئي دل ۾ ڪيترو خوش آهيان. جيڪڏهن تون واقعي دل ئي دل ۾ خوش آهين، اسان کي به اجازت ڏي، اسان به خوش ٿيڻ جي ناڪام ڪوشش ڪيون. ناڪام ڇو، ڪامياب ڪوشش ڪر، ڀلي خوش ٿي. شهزادو سليم آهيان مان، شهزادو سليم آهيان مان، شهزادو سليم آهيان مان. لئي آ، لئي آ، ڪري نه پئي. مان ته هن گهر مان اڙجي ويو آهيان. اري وري ڇا ٿيو؟ ڇو اڙيو آهين گهر مان؟ گهر آ، دوزخ آ، دوزخ. اڇا ته هي گهر ناهي دوزخ آ. مون کي ته خبر ئي ناهي. ٻيو نه ته دوزخ ناهي ته باقي ڇا آهي؟ پر مون ته ٻڌو آهي دوزخ ۾ ملائڪ هوندا آهن جيڪي گنهگارن کي نه گهيلي گهيلي دوزخ ۾ اڇليندا آهن. ادا سانگ ته پوء ادي راني ۽ ادا عاشق دوزخ جا ملائڪ ئي ته آهن جيڪي اسان کي ڪڏهن هيڏي ٿا گهيلين ڪڏهن هوڏي ٿا گهيلين حال ڪري ڇڏيو اٿن. مٿي مٿي ڪا عقل واري ڳالهه ڪئي اٿئي. اچو توهان عقل واري ڳالهه ڪئي آ مون کي ته خبر ئي ناهي. توکي ته ڪا ڳالهه خبر ئي ڪونه هوندي آ. اڇا ته ادا علي مون کي ٻي ڪائي خبر هجي يا نه هجي پر مون کي اها سڄي خبر آ ته تون وڏو لا آهين لا. علي شان سونهن ڪاڏي مري ويا آهيو؟ ادي اسين مري ڪٿي ويا آهيون؟ سڄو ڏينهن هن گهر ۾ ٿڪو پيا کائون. علي اسان مري ويا هئاسين مون کي ته خبر ئي ناهي. هوش ۾ هجين ته خبر هجئي نه، تون هوش ۾ هوندي ڪڏهن آ؟ ها ادي هيء هوش ۾ ڪٿي هوندي آ، سدائين بيهوش هوندي آ. ها باقي تون ته وڏو هوش ۾ هوندو آهين. نه ادي هي ٻئي بيهوش هوندا آهن، هوش ۾ ته مان هوندو آهيان. هم هي وري ڏسو لوسڻ مهانڊو، هي وري هوش ۾ هوندو آ. هاڻي توهان ٻئي به نه گهڻا ڏند نه ڪڍو. مون کي اهو ٻڌايو ته عاشق ڪاٿي آ؟ ادي ادا عاشق، عاشق ته پنهنجي معشوق سان هوندو نه، مون کي ته خبر ئي ناهي. ها؟ ڇا چيئي؟ نه ادي هي ته چري آ، هن کي ڪهڙي خبر ادا عاشق ڪٿي آ. ته پوء هروڀرو وات ڇو کوليئي؟ ڇوري وات بند ڪر، ڪٿي وات ۾ مک نه هلي وڃئي. ڏسين ٿي نه مکين جا لشڪر ٿا گهمني، ٺڪاڻا ٿي وڃن وات ۾. مون کي لڳي ٿو ته اهي مکيون ميٽنگ ٿيون ڪن پاڻ ۾. ميٽنگ؟ ڇا جي ميٽنگ؟ اها ئي ميٽنگ ٿيون ڪن ته توکي ٽنگو ٽالي ڪري ڪيئن کڻي وڃن. هل، معنيٰ مکيون به انسان کي ٽنگو ٽالي ڪري کڻي وينديون. صرف انسان کي ئي نه، مکيون ادي جهلي ٿلهي هاٿي کي به کڻي هلي وينديون، مون کي ته خبر ئي ناهي. ڇا چيئي؟ ڇا چيئي ته مان هاٿي آهيان؟ ادي، تون هاٿي ڪٿي؟ تون ته هاٿيء جي ٻچڙي آهين. اڇا، معنيٰ ته توهان هيترڙا هيترڙا ٿي ڪري هاڻي منهنجي سامهون ٿي ڳالهائيندؤ، مان هاٿيء جي ٻچڙي آهيان. اڄ مان توهان ٽنهي کي نه ڇڏيندم. بيهه ته، بيهه ته. اباڻي! ادي جو پاڳل هليو ويو، ادي جو پاڳل هليو ويو، ادي جو پاڳل. وڃي منهنجو پادر کڻي اچو. اٿي ڇو وڃون، پاڻهي پنڌ ڪري ايندو. مطلب توهان منهنجو پادر کڻڻ نه ويندؤ؟ مون کي خبر ئي ته آهيو ئي چنڊا. سروٽو مون کي ڪنهن اڇلايو؟ هي ته ليڊيز چمپل آ. ايڏي ڳري. اگر هي ڪنهن ماڻهوء کي لڳي ها ۽ جنهن کي هي لڳڻي هئي اهو ته گذاري وڃي ها. هي ته اسان آهيون بيستا، او منهنجو مقصد آهي بي پتا جو هن چمپل کي برداشت ڪري وياسين. وري الائي ڪنهن کي پادر لڳو. ها ابا. اڙي او ناصرا! اهو پادر منهنجو آ. واهه! هيء جتي تنهنجي آ؟ ها، بلڪل منهنجي آ. توکي ڪوئي شڪ آ ڇا؟ نه نه، مون کي شڪ ناهي. هاڻي ته پڪ ٿي، اها جتي تنهنجي آهي. جي شڪ نه ٿئي نه ته پوء جلدي ڪر، مون کي منهنجي جتي واپس ڪر. ها! اڙي واهه! واهه سائين واهه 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 واهه. اهو تون ڪرين ڇا ٿو گدامڙي ابوٿا؟ ڪڏهن ڪا سهڻي مائي نه ڏٺي اٿئي ڇا؟ بس بس مائي ڳالهائين ڇا ٿي؟ مون کي ته تون کڻي ڇڏ، تون اهو ٻڌاء ته تون ڇا ٿو چوين؟ ملي وئي. ها ها ملي وئي. ملي وئي؟ پر ڪير ملي وئي؟ مون کي پنهنجي انارڪلي ملي وئي. انارڪلي؟ پر هتي نه ڪا به انارڪلي ناهي رهندي. تون ته آهين اها انارڪلي. مان انارڪلي؟ اڙي مئا، مان انارڪلي ناهيان، مان راڻي آهيان، راڻي. تون، تون منهنجي فلم جي انارڪلي آهين، انارڪلي. ڇا؟ فلم ۾؟ مان فلمن جو مشهور ڊائريڪٽر مسٽر ڊانڪي آهيان، ڊانڪي. ها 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 ها. مغل اعظم فلم ٺاهي رهيو آهيان، جنهن جي هيروئن يعني ڪه انارڪلي تون آهين، تون. مان انارڪلي آهيان. مان انارڪلي آهيان. ها ها شهزادي سليم واري انارڪلي تون آهين، تون. پر مون کي اهو ته ٻڌايو ته منهنجو شهزادو سليم آهي ڪٿي؟ شهزادو سليم تمام سهڻو، صحتو، ڳڀرو جوان آهي. شهزادو سليم ڳڀرو جوان ۽ مان سهڻي ڇوڪري انارڪلي. ڪيڏي نه جوڙي مشهور ٿيندي. نه رڳو مشهور، منهنجي اها فلم آسڪر ايوارڊ کٽيندي. ڊائريڪٽر ڊانڪي، تون مون کي رڳو اهو ٻڌاء ته اها فلم ڪڏهن ٿي ٺهي، ڪاٿي ٿي ٺهي ته جيئن مان اچي اتي پهچان ۽ پنهنجي شهزادي سليم سان ملان. هي گهر تنهنجو آ. نه باقي تنهنجي پيء جو آ. منهنجو مطلب آ ته پوء لوڪيشن ملي وئي. ڇا مطلب؟ منهنجو مطلب آ ته توهان واري فلم اگر اتي ئي ڪجي ته توهان ڇا ٿا سمجهو؟ هتي؟ پر شهزادو سليم ته بادشاهه هيو نه؟ ها ها، مون وارو شهزادو سليم ٿورو غريب آهي. هو غريباڻي گهر ۾ رهندو آهي. غريب شهزادو؟ هلو ڀلا ٺيڪ آ، ڀلي توهان نه منهنجي گهر ۾ ئي رڪارڊنگ ڪيو. ها ته پوء توهان پنهنجو گهر ڏيکاريو ته آئون توهان جو گهر چيڪ ڪيان ته شوٽنگ ڪهڙي طريقي سان شروع ڪجي. ها ها ٺيڪ آ پر ڊائريڪٽر ڊانڪي اهو منهنجو پادر کڻي وٺجانء مان هلان ٿي. مان ته مڙس ماڻهو، ها مان مڙس ماڻهو.